انیس آئی رہیا سی، اے سائیڈ ہے جیڑی میرپور والی سائیڈ ہے۔ اے اگلا فرنٹ نا پلا نا، اے پیا ہوئے، اے بالکل اس تکو اس نے نالو لہی گیا گڈی نے۔ اے تکنے پے۔ اے مہران نا فرنٹ پلا، اے بالکل اسی سٹ پئی ہے، اے اس جگہ پر پیا۔ باقی اس سائیڈ پر اے تکنے پے گڈی نا، اے سٹیئرنگ ہے پیا۔ اے تکو۔ اے او کوسٹر ہے، مسٹ یونیورسٹی آلیاں اسی ہائر کیتا سی اور اس نے جیڑے سٹوڈنٹس وغیرہ نا، او جانے سن مسٹ اچ۔ میں تساں کی ہن اس تو اگے جیڑا نا مزید او سائیڈ نہ دسی سکنا، پر فرنٹ پر اگے ادھر حسن بیٹھے سی اور جیڑی بیک آلی جیڑی ڈور ہے نا، اتھے ہمون بیٹھے سی۔ تے تکن لگے ہوئے چھت ہے گڈی نا۔ اے چیزاں جیڑیاں اس جگہ پر پئیاں، جتھے سٹ پئی ہے، اے چیزاں باہر آئیاں نا، اے چیزاں اتھی باہر ہی پئیاں۔ تے سکرین جیڑی ہے نا گڈی نی، او اے جگہ پئی ہے۔ اے فرنٹ سکرین ہے مہران نی۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، کیا حال ہے سنا؟ ٹھیک ٹھاک ہو؟ بال ہو؟ امید کرنا کہ تساں سارے بال ہوسو۔ اللہ تعالیٰ تساں سارے کی اپنے حفظ و امان چ رکھے۔ تساں تکنے پیو ماڑا فیملی یوٹیوب چینل AK2PK ولاگز قاسم عرفان نے نال۔ ویورز، جس طرح کہ تساں کی پتہ کہ ساڑا بڑا پیارا بھائی انیس، انیس سکواڈ، اور اس دا جیڑا اس جگہ پر حادثہ ہویا سی، میں بالکل ایگزیکٹ اسے جگہ پر کھلتے آواں۔ بہت سارے دوستاں نے میسج آئی رہے سن، کالز بھی آئیاں کہ تساں اساں کی او جگہ دسو ایگزیکٹ کہ کیڑی جگہ پر اے حادثہ ہویا ہوا جاتلاں جانیاں۔ تے میں اس وجہ تو اج اس جگہ پر آیا ہاں۔ ویسے گڈی نا جیڑا ولاگ ہے نا، او تاں بنانے نا بالکل دل نہیں سی کرنا، کیونکہ تساں کی پتہ کہ تیسرا دن ہے اور اس پاسے اچھنے نا دل ہی نہیں سی کرنا، لیکن ہے کہ جیڑے ماڑے ویورز ہیں، انہاں نی خواہش پر جیڑا میں تساں کی اس جگہ نا جیڑا نا او مکمل ویو دساں کہ اچھنے نی ساری صورتحال بھی ضرور دساں اور اس تو اگے جیڑا وا کیڑا وا اور کیڑی جگہ اے موڑ اچھنا وا۔ تے باقی ہے کہ اتھا موقع نی جیڑی صورتحال ہے نا، او بھی تساں نال شیئر کرساں۔ بیک گراؤنڈ تساں کی سکرین پئی نظر اچھنی پئی ہے، اے فرنٹ سکرین سی گڈی نی، اس جگہ پر پئی سی اور اس جگہ پر گڈی جیڑی ہے نا، بینڈ ہوئی ہے۔ اور اس جگہ پر حادثہ ہویا ہوا ہے۔ تے اچھو، تساں کی اے ساری جگہ بھی دسنا وا اور اتھا نے باقی کیا اتھا اوور آل صورتحال ہے، او بھی تساں کی دسنا وا۔ رستے نا تساں سارا ویو تکیا ہوا ہے۔ اس تو پچھے جیڑے اک دو پیٹرول سٹیشن اچھنے، اتھوں میں تساں کی نال لئی کے آیا واں اور مڑی کے اس جگہ پر۔ اے جیڑی پلی تساں کی نظر آئی رہی ہے نا، اس جگہ پر گڈی جیڑی ہے نا، او بینڈ ہوئی ہے اور اس جگہ پر گڈی نا جیڑی ہے، او ٹکر ہوئی ہے سامنے آلی سائیڈ پر اچھنے آلی۔ جیڑی کوسٹر آئی رہی سی نا، او اس سائیڈ آئی رہی سی، اے جاتلاں آلی سائیڈ ہے، ٹھیک ہے۔ اس تو اگے جاؤ تھوڑا جہا بینڈ وچ، پھر اتھا پی ایس او نا اک پرانا پیٹرول سٹیشن اچھنا ہے۔ اور جیڑا انیس آئی رہیا سی، اے سائیڈ ہے جیڑی میرپور آلی سائیڈ ہے، اور اس نے بالکل اس سائیڈ پر اگے شو روم وغیرہ بھی ہیں، اس سائیڈ پر اگے سروس سٹیشن بھی بنتے آوے، ٹھیک ہے۔ اے میرپور آلی سائیڈ ہے، اور جیسے ہی ادھروں جو ہے نا، اس وقت تکن لگے نا کہ ادھر پلیاں کیا بنتی ہیں، اے کیا کہ ادھر تھلے بالکل دندا ہوئے، ٹھیک ہے۔ اب میں تساں کی کولوں جائی کے ویو کرانا وا کہ اے جتنا بھی بینڈ ہے نا، اس نے نالوں جتنی جگہ نا، اے ساری بالکل ڈونگھی ہے، تکنے پیو۔ اے تکو، اس جگہ پر تے بالکل پلی وی کونی، بلکہ اتھوں کوئی رستہ بنایا نے اتھوں بن ٹلنے نا۔ لیکن ہے کہ ہائٹ نا تساں اندازہ کری سکنے ہو کہ اے توڑو توڑ جتھا پلیاں لگیاں نا، اے ساری جگہ جیڑی ہے نا، اے ڈونگھی ہے۔ ٹھیک ہے، اسے طرح ہن اس جگہ پر جلنے آں۔ اے ساری سائیڈ ہے، ہن اے تکنے پے ہو، اے کار اسی اوورٹیک کرن لگی ہے ٹرالی کی، اور اس سائیڈ پر ایک ٹرک سی اور اس کی جو ہے نا اوورٹیک کرن لگی سی ادھروں کوسٹر۔ ٹھیک ہے، اے سامنے اے کوسٹر کھلتی وی ہے۔ ٹھیک ہے، مڑی کے اے جیڑی جگہ آئی ہے نا، اتھوں اس بالکل گڈی بالکل سائیڈ پر لائی دی ہے، کیونکہ ادھر تے ہن ایہی پلی سی، تے اس تو اگے جیڑا تساں کی جس طرح میں جگہ دسی ہے کہ اے ساری جگہ بالکل ہے، تکنے پے او بن زمیناں کیڑی جگہ بہت زیادہ ادھروں ہائٹ سی، ادھروں اس نے کول کوئی آپشن نہیں سی۔ جس طرح مطلب اس سائیڈ پر روڈ اوپن ہے نا، او تکنے پے کتنی زیادہ ادھروں کھلی جگہ ہے۔ اگر اس طرح آلی جگہ ہونی، صورتحال ہونی، تے پھر تے ہوئی سکنا سی کہ اتھوں مزید اتھوں جیڑا نا گڈی بن لائی لوے یار۔ لیکن ہے کہ اس سائیڈ پر پھر اس نے کول آپشن ہی کونی سی۔ جسلے اتھا گڈی پہنچی ہے تے اس جگہ پر جیڑی ہے ٹکر ہوئی ہے۔ اے ساریاں جیڑیاں نے کرسیاں، کیونکہ اج تیسرا دیہاڑا ہے اور کیونکہ ٹریفک چلنی ہے تے اس کی کچرا جیڑا نا، تے جیڑے پلاسٹک وغیرہ، کنچ وغیرہ جیڑا ٹوٹیا ہے نا، او کافی زیادہ اتھا پیا نظر اچھنا پیا تساں کی دوواں گڈیاں نا۔ ٹھیک ہے۔ اے وی جیڑا ڈکی نے اپر نا، اے سپوائلر لگیا سی، او اے پیا ہوا ہے، ٹھیک ہے۔ باقی اس سائیڈ پر اگلا فرنٹ نا پلہ نا، اے پیا ہوا ہے، اے بالکل اس تکو اس نے نالوں لہی گیا گڈی نے۔ اے تکنے پے۔ اے مہران نا فرنٹ پلہ، اے بالکل اسی سٹ پئی ہے، اے اس جگہ پر پیا۔ باقی اس سائیڈ پر اے تکنے پے گڈی نا، اے سٹیئرنگ ہے پیا۔ اے تکو۔ اے چیزاں جیڑیاں اس جگہ پر پئیاں، جتھا سٹ پئی ہے، اے چیزاں باہر آئیاں نا، اے چیزاں اتھی باہر ہی پئیاں، ٹھیک ہے۔ اتھوں تساں اندازہ کری سکنے کتنی شدت نی جیڑی ہے نا، او ٹکراؤ ہویا ہوا ہے۔ باقی اس سائیڈ پر میں تساں دساں کہ سکرین جیڑی ہے نا گڈی نی، او اے جگہ پئی ہے۔ اے فرنٹ سکرین ہے مہران نی۔ اس جگہ اپروں گڈی جیڑی ہے نا، اتھوں بینڈ ہوئی ہے، اتھے انجن آئل جیڑا ہے نا، اس جگہ پر بہت زیادہ پیا ہوا ہے۔ اے تکنے پے۔ اور اتھوں اگے بالکل اے اینڈ سی، اتھے اے دندا ہوا سارا بنتے آ۔ اس تو تھلے نا بہت زیادہ گہرائی آلی جگہ سی، ٹھیک ہے۔ اے ساری صورتحال تساں تکی ہے ادھروں کہ کس جگہ پر جیڑا نا او ٹکر ہوئی ہے، کیونکہ جسلے ہن اس جگہ پر میں کھلنا نا جتھے ٹکر ہوئی ہے، تے ادھروں تک ہن جسلے بندہ اگر ادھروں اچھے نا، تے اس کی اس سائیڈ نے اگے بالکل جیڑا نا بالکل نظر نہیں اچھنا، کیونکہ اے بالکل بلائنڈ ہویا ہوا ہے پودیاں نی وجہ تو نا۔ ادھروں جیسے تساں اتھوں ٹرن ہونے ہو، تے اگے اس سائیڈ پر کوئی نہیں سی پتا کہ اگوں ادھروں گڈی آئی رہی ہے، کیونکہ اس تو اگے بھی تساں تکی سکنے ادھروں بھی بالکل بلائنڈ ہے، اور ادھروں بھی کافی سپیڈ چ گڈی جیڑیاں نا او اچھنیاں ن اس جگہ پر، اور اے جگہ بالکل اتھوں کلوز ہے، اور اس سائیڈ پر تے بالکل ہی آپشن کونی، اور جسلے بالکل برابر برابر آئی گئے تے جیڑا اس نا ہاف سی نا گڈی نا، اس کی اس ہٹ کیتا تے اس نے ٹکراؤ وچ ساری صورتحال تساں تکی ہے۔ اور یہ ایگزیکٹ یہ جگہ سی جس جگہ پر انیس نی گڈی نا ایکسیڈنٹ ہویا ہوا ہے۔ بہت دکھ نال اے ساری میں ویڈیو بنائی رہیا ہاں۔ اگر میں اچھنا ہونا تو میں اسے سیم ڈے بھی آئی کے میں ویڈیو بنائی سکنا سا، اس لے اتھے بہت زیادہ بندے سن، لیکن ہے کہ دل ہی نہیں سی کرنا، کیونکہ لاسٹ ٹائم جس لے میں پلاک گیا نا، تے میں اس لے گڈی تکی ہے، اور اس نی اے کنڈیشن جیڑی ہے نا تکنے نا، فوٹو نہیں سن تکن ہونے، تے ویسے ریئل اچ جیڑا او تساں کی پتہ نہیں کیا صورتحال ہونی ہے۔ باقی میں تساں کی ہن اس جگہ کی مزید تساں سمجھانا تھا، میں تھوڑا تساں کی اس تو اگے بھی لئی کے جلساں، تاکہ تساں کی جیڑے ساڑے اوورسیز بھین بھائی جیڑے اس جگہ پر گزرے انہاں کی تاکہ ایگزیکٹ اندازہ ہوئی جائے کہ کیڑی جگہ سی۔ کہ اے بالکل بلائنڈ ٹرن ہے، اور اے تکن لگے ہن اتھوں گڈی جسلے نکلنی ہے نا، تے اسی کوئی نہیں پتا کہ اگے نی کیا سچویشن ہے۔ اور اس سائیڈ نی ساری صورتحال وی تساں تکی ہے، اور ادھر تکو ہن گڈی کیڑی جگہ تو ٹری کے جائی رہی ہے۔ اور جسلے اگوں دو گڈیاں برابر آئی جان، تے پھر تے اتھا بالکل آپشن نہیں بچنا کہ اس کی اس جگہ پر ٹرن نہیں سی کرنا چاہیے، اس کی پتہ سی کہ اتنا ڈینجرس موڑ ہے، اور اگے جیڑا وا نا بالکل کوئی پتہ نہیں، کوئی اک دم گڈی آئی جائے، اور آخر اوہی ہویا۔ اے تکن لگے اس۔ باقی اس سائیڈ پر اے سامنے جیڑی کوسٹر سی نا، او وی اتھا پئی وی ہے۔ اچھا، اس کی میں شارٹ جا اس نا وی جیڑا نا تھوڑا ویو کرانا ہوں۔ اے او کوسٹر ہے، مسٹ یونیورسٹی آلیاں اسی ہائر کیتا سی، اور اس نے جیڑے اسٹوڈنٹس وغیرہ نا، او جانے سن مسٹ اچ۔ اور جس طرح یہ گڈی کھلتی وی ہے نا، اسے رخ اچ یہ گڈی کھلتی ادھروں آئی رہی سی۔ اور اس نی جڑی ڈرائیونگ سائیڈ ہے، اے تکن لگے ہو اس جگہ جڑا او ہٹ کیتا انیس نی گڈی کی۔ اور اے جڑا کارنر ہے نا اس نا، اے تساں تکی سکنے ادھروں۔ اتنا حصہ جڑا نا، اے گڈی نال ٹکرایا ہوا ہے۔ اور اس نی ساری صورتحال جڑی ہے، اس نا کتنا بڑا اساں کی لاس ہویا۔ اے دو بھائی جڑے او شدید زخمی، اور جڑا ساڑا پیارا بھائی اس گڈی کی چلان لگیا سی مہران کی، اس نی جڑی کنڈیشن ہے او وی تساں تکی ہے۔ کل میں تساں کی ہاسپٹل نا وی سارا ویو دسیا سی لاسٹ ولاگ وچ اسلام آباد توں۔ باقی اے گڈی ہے جڑی انیس نی۔ میں تساں کی ہن اس تو اگے جڑا نا مزید او سائیڈ نہ دسی سک، او ساری تساں تکی ہے، لیکن ہے کہ میں تساں کی دوسری سائیڈ دسن لگیاں۔ اور اس سائیڈ پر فرنٹ پر اگے ادھر حسن بیٹھے اسی، اور جڑی بیک آلی جڑی ڈور ہے نا، اتھے ہمون بیٹھے اسی۔ اور شدت نی تساں اتھوں اندازہ لائی سکنے ہو کہ فرنٹ نا کون تکی سکنے ہو، اور چھت جڑا ہوئے نا گڈی نا، اے وی اپروں بینڈ ہوئی گیا ہوئے۔ اے تکن لگے ہو چھت ہے گڈی نا۔ اے جڑا میں تساں کی ٹاپ پر جڑا اتھا پیا سپائلر دسیا نا، او اس جگہ پر لگیا سی۔ جڑا او ٹٹیا پیا نا، او اس جگہ پر لوایا سی۔ اور بہت پیاری لک سی۔ میں لاسٹ ٹائم جس لے میں پلاک تکی ہے نا، تاں اساں کٹھیاں اتھا ولاگ بنایا ہوا ہے۔ اور اس لے جڑا نا اس گڈی نی کیا صورتحال سی، اور اج جڑی ہے نا بالکل تکن نہیں ہونی پئی۔ پرلی سائیڈ جڑی ہے نا او میں تساں کی ادھر نہ لے کے جلیا، لیکن تساں ادھروں تکی سکنے ہو کہ گڈی نی کیا کنڈیشن ہوئی ہے۔ باقی وی تساں تکیاں ہوسن، پکچراں وغیرہ تکیاں ہوسن کہ اللہ پاک ماڑے پرو کی صحت دوے، اللہ تعالیٰ اس نا آپریشن جڑا ہویا ہوا ہے، وہ کامیاب ہوئی جاوے۔ جی ویورز، میں کوشش کیتی ہے کہ تساں کی اتھاں نی ساری صورتحال جڑی ہے نا، وہ دسی سکاں۔ تے اچھنے نی ادھروں جڑی روڈ سی، وہ وی ساری صورتحال دسی ہے۔ اور اتھا جس جگہ پر ہٹ ہوئی ہے گڈی، اور گڈیاں وی تساں تکن لگے ہو کہ اتھی پئیاں اجے فی الحال۔ تے اگین وہ ریکویسٹ ہے کہ تساں سارے انیس واسطے دعا کرو کہ انیس جڑا وہ صحت یاب ہوئی جاوے اور اس نا جڑا آپریشن ہے وہ کامیاب ہوئی جائے، کیونکہ اجے اس بہت کچھ اگے لائف وچ تکنا ہوئے، وہ بالکل بچہ ہوئے اور ماشاءاللہ اس نی شب و روز نی محنت، اس نی ہر ٹائم نی جڑی محنت سی نا، اللہ تعالیٰ نی ذات اس محنت نا اس کی صلہ دتا اور اسی رنگ لگایا۔ کیونکہ جس طرح ایک عام بندے نا تاثر ہونا نا کہ کم کوئی بھی تساں کی پتہ نا، او آسان نہیں ہونا، ہر کم جڑا نا او مشکل ہونا ہوئے، لیکن اگر بندہ کرنے آلا ہوئے تو اسی ممکن بنائی سکنا۔ اور انیس نی محنت نی ایک زندہ مثال جڑی ہے او گزشتہ دناں نے تساں اس نے ولاگ تکی لوو کہ کشمیر نے اندر کیا صورتحال سی، لیکن اس کمال بہادری نا مظاہرہ کیتا اور انٹرنیٹ سروس بند ہونے نے باوجود اور ساڑا جڑا نیشنل میڈیا سی، انہاں وی جڑا نا بالکل اس پاسے کوئی حقائق نہیں سن دسے، لیکن ہے کہ اے واحد پلاک نی سائیڈ پر، ڈڈیال نی سائیڈ پر جو کچھ ہویا، او ہر چیز جڑی ہے، ہر کچھ گھنٹیاں بعد جڑا او اپڈیٹ بھی کرنا رہیا، اور اتنے خطرناک ماحول نے اندر وہ ساری کوریج کیتی ہے۔ ٹھیک ہے، لاسٹ ہمارا ولاگ تکیا سی کہ میں جس طرح اس نا انٹرویو کیتا تو اس کی میں مبارکباد بھی دتی سی اس چیزاں نی، اور میں بہت زیادہ انسپائر ہویا سا، اس کی میں اسٹریٹ بھی یہ گل آخی سی۔ تے اللہ تعالیٰ اس کی صحت دوے اور اللہ کرے کہ اس نی جڑی نارمل لائف ہے وہ بہت جلدی بحال ہوئے، کیونکہ اس نے جڑے تکنے آلے ن، جڑے اس نے سبسکرائبر ہیں، جڑے اسی پیار کرنے آلے نا، وہ بہت زیادہ، ظاہری گل ہے، وہ مس کرسن انہاں چیزاں کی، کیونکہ جتنے دن اس نا گیپ ہے اور اس نی جڑی صحت نی خرابی نی وجہ سے تساں کی ساری صورتحال اتھا نی دسی ہے۔ اور انشاءاللہ تساں کی بہت جلد نا، کچھ مصروفیت اس طرح دی ہوئی ہوئی ہے، تساں کی حسن نال بھی انشاءاللہ ملاقات کرواساں اور ہمون نا بھی جناب، کیا صورتحال ہے اس نی صحت نی، وہ بھی تساں کی انشاءاللہ بہت جلدی جڑا ہے وہ دساں۔ تے باقی انشاءاللہ جیسے ہی انیس نی کوئی بہتری نی جو بھی ہوسی، اس نی صورتحال انشاءاللہ وہ بھی تساں نال شیئر کرساں اور کوشش کرساں کہ انشاءاللہ اگین تساں کی لے کے جلاں اور اس کی تکاں وی اور اتھے نی جیڑی صورتحال ہے او وی تساں کی دساں۔ تے کیونکہ اے ساڑا فرض ہے، ساڑا بھائی سی او، اور اساں کی پتہ کہ اس نے کتنی او محنت اس کیتی ہے اور کس طرح او ایفرٹ کرنا سی، کیونکہ اساں خود وی اسے فیلڈ وچ آں، اساں کی بہتر پتہ ہے کہ ایک 10، 15 منٹ نا ولاگ بنانے سے کتنی محنت ہونی ہے اور کتنا کتنا ٹریول کرنا پینا اور کتنا زیادہ اس نے پر ٹائم لگنا ہمیں۔ تے لہذا اج نے ولاگ اتھی اینڈ کرساں۔ تے اپنا خیال رکھیو، دعاواں چ یاد رکھیو، اور اسپیشلی انیس واسطے بہت ساریاں دعاواں کرنیاں سو ساریاں۔ اللہ پاک تساں کی اپنے حفظ و امان چ رکھے۔ اللہ سوہنے نے حوالے۔ اس جگہ چوں ہن میں تساں کی تھوڑا اگے لے کے جانا وا اور تساں کی دسنے آں کہ اگے جیڑا نا کیڑی جگہ اچھنی ہے۔ اے بہت پرانا پی ایس او نا پیٹرول اسٹیشن ہے اتھے اس جگہ چ۔ اس جگہ چ دو بینڈ اچھنے نے، ایک اے موڑ ہے، ایک پچھلا موڑ ہے۔ اے جیڑے دو ترے موڑ ہیں نا، اے بہت زیادہ خطرناک ہیں، کیونکہ اتھا بالکل سپیڈ بریکر بھی کونی اور بہت زیادہ سپیڈ ہونی ہے اس جگہ چ گڈیاں نی۔